قرن أفريقيا كم شمو قرن مسيلو أبي كبيد وقرت حلو كاسيلير كم إسرائيل نابك قرن أفريقيا إذا زحوست اللهم حدش معبالة أب قرن أفريقيا كالكليلير كم قدم قبل جبس إيرترا سعود عرب السودان زسلفة تنكر حيلي وقع السلالفة تفتير ولا كوانت تصنحم إسرائيل نابز السلالفة أنصار خوينا كالمبالا نخاليه كبيد حادقان وطرن نابت زوبا حيزو نخمس زقدد كدا خوينو يركم سلام ترسعنا سلام كم يتصنحو زخبركم من فتوات تخطاتلتي مدب سابوين بلاس لما عندي أبك قرن أفريقيا أملكيتم كلتا عبيت معبالة التسامي عملهم من قصة إثيوبيا إيرترا متقعة جميرة زبل كس زقرب انتخون بتقارني دما نابزو وطرزي إسرائيل إدام حواسا زملاخت حبريتا تسامي لهم حدا خلتان دابلنا كما تزخل حدا قاندات انتنا مساخم كنصنحنا السخمون مسانا صنحهم تمالي نعمتات زصنحه كبيد وطر وليدو صنحه غدا عسبه معلب الزرخبه وصانه بوغن اسمران كايرون تسمعوا نيروم اذا حبريتا ز كم زلو خوينو كن اغرغر غبص اندا صعبت وطر كم مفطر زيت فله اسرائيل دما اب قرن افريقيا حدش معباله وي عوطر كولد زخل غدا حيزا قلقليل اتركم تمالي ببريزيدنت إساياس أفورقي اتمرح إيرترا نإثيوبيا حس زسنبده زشقله وسانه كتحلف كيلايا عسب اب تحت قصصر جبص كاتو جبص عالمي عون قيح بحر كتقصصر زغبر وسانه نيروم از وسانه بزي يبقان مسجبوت ون إثيوبيا نتقملو ودبه نجبص حلف كاب بمخاب إثيوبيا بر بحر البوني مغبر تلمي زحازيو برغص إثيوبيا بر بحر البو يانيرم يهون بر بعنفت جيبوتي بر بحر تخاريم زلوا حيوتنا مقصال صعرتات كتكبر صنيحيا يهون بر سرعه حق عالمنا زي ختل إثيوبيا محدر زركبه بقدما مينستر دكتور أبي أحمد زمرح سرعة بلصقنا إثيوبيا نتا بحتايت متنفسي زخونه ودب كسن الله زخل حادغኛ ዲፕሎማሲያዊ ኪሳራ ዘስዓበ ስምምዕነት በወገን ግብጽ ጅቡቲን ኤርትራን ክስማዕ ከልዩ እዚ ናዲስ አበባ ዘሻቀለ ዘሰንበደ ዝተፈሃለሉ ዜና ኣብ ውሽጢ 24 ሰዓታት ድማ ንመንግስቲ ኢትዮጵያ ተስፋ ዝሃበ ዜና ክስማዕ ከልዩ ሎማዓንቲ አልጀዚራ ሒዝዎ ዝወጽ ሓበሬታ ከም ዘመላኽቶም إسرائيل فلاميت هاجر بمخان نسوماليلاند نهاجرنات أفلوتو زحابته هاجر كتكون كيلايا زحزوان أبك أرن أفريقيا حبرات عرب إماراتسن سعود عربن برحق الززور أسفح السلالفات فتيرم أبقاليو بخينات أبقاليو دما بوطري أبك بيد حادقا أبزر كبلوان إسرائيل كالكال مبعلا نتزلو وطري زقادديو اندا تفحلو الليركم حبرات عرب إماراتسن نجنرال حمدان داقالو زمرحو سراويت أرلا يستفحال دقاف بمقبار أب السودان كبير كينات انداسالت تركب زلا حاجرن تتكون منغستي إثيوبياون بتمساسالي نايصوار دقاف حاويسو فاينانساو دقاف بمقبار أنصار إيرترا ناب وطر نخطأتو زقبرت حاجريا سعود عربه أب قرن أفريقيا حبرات عرب إماراتس نتغورو زلا متتاون مقدمه السودان بجنرال عبد الفتاح البرهان زمر حيلي بمدقاف ني إيرترا نغبصن بمحقاف أب قرن أفريقيا تنكر زتبحال 10 الفا كم زولدت يزنقر بزي ملكه أب كبيد وطراتي صنحه السلالفات قرن أفريقيا تثبيت بزي تغبرلو منغدني متتاو إسرائيل مولادو دمم اتقارني كم شمو نابز خف وطرقاتو زخاله لقمنا حيزو قليل يركم كم زفلت أب مفلم تعمت كل تشحن 24 بعقوطاصرا معربين مالتون لك قن مكل تعمت منغست إثيوبيا مس سوماليلاند ن50 عمت زصنح ودباو سممعنت كفرم كيليوم زو دبزي منغست إثيوبيا ننقداو من قصاص طرح زيخولم حيل بحر كتخللو زخل سممعنت مخون استغلص انتخون متتاو إثيوبيا زشقلن إيرتران ግብጽን حاوسم لوعلاونتا كم زتتحسس زغلصت ሶማልን ጥምረተን በመስጣም ነትስምምዕነት ክፈርስ ጻዕርታት ገረንያን ኣብዚ ጉዳይውን ቱርክ ኢዳ ብምሕዋስ ኣመንጎ ኢትዮጵያን ሶማልን ስምምዕነት ክብጽሕ ዝገበረት ወራኳን ተኾነት እዚ ንልዕሊ 30 ዓመት ካብ ሶማሊያ ተነጽላ ሃገራዊ ኣፍልጦ ግን ከይረኸበት ዝጸንሐት ሶማሊላንድ ፈላመይቲ ሃገር ማለት ውን ኣብ ፖለቲካ ዓለምና ጸላዊት ካብ ዝኾነት ሃገር እስራኤል ኣፍልጦ ብምርካባ ኣብ ቀርን ኣፍሪካ ካልእ ዝኸፈ ወጥሪ ሒዙ ቅልቅል ይርከብ
እዚ ዜና እዚ መንግስቲ ኢትዮጵያ ትማሊ ካብ ኣስመራን ካይሮን ሰምዖ ኣዝዩ ዘሰንብድ ልቢ ሰብር ዜና ልቢ ዝጽግን ዜና እንዳተፈሓለሉ ይርከብ። መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ሶማሌላንድ ምስ ሶማሌ በጽሕዎ ዝነበረ ስምምዕነት ብምፍራስ ንቱርኪ ብምጥላም ንሶማሌላንድ ሃገራዊ ኣፍልጦ ድሕር እስራኤል ዝሃበት ካልእቲ ሃገር ናይ ምዃን ዕድል ከም ዘለዋ እንዳተቐሰ ይርከብ። ብፍላይ ድማ ካብ ሶማሌላንድ ሃርጌሳ ዝወጽ ዘሎ ሓበሬታ ከም ዘመላኽቶም ኢትዮጵያ ንኣፍልጦ ሃገር ሶማሌላንድ ንምሃብ ሙሉእ ምድላው ኣዛዚማ እንዳበሉ እንዳጠቀሱ ይርከቡ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃሉ ድማ ሕዚ ቅድሚ ሒደት ደቂቕ ዝተሰምዐ ሓበሬታ ከም ዘመላኽቶም እስራኤል ንሶማሌላንድ ሃገራዊ ኣፍልጦ ምሃባ ብኣርባዕተ ሃገራት ቁልጡፍ ዝተባሃለ ተቃውሞ ገጢምዎ ይርከብ። እቲ ቅድሚ ሒደት ደቂቕ ብመንገዲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ እስራኤል ዝኾነ ጌዶን ሳር ዝተዋሃበ ሃገራዊ ኣፍልጦ ንሶማሌላንድ ስዒቡ ኣብ ውሽጢ ሒደት ደቂቕ ካብ ግብፂ፣ ሶማሌ፣ ቱርክን ጅቡትን ከቢድ ዝተባሃለ ተቃውሞ ከም ዝገጠሞም ዝተገለጸ። ኣርባዕተም ሃገራት ብመንገዲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣቢለን ንሕድሕዶም ብስልክ ዝተዘራረቡ እንትኾኑ ድሕሪ ዘካየድዎ ናይ ስልክ ዘተን ምይጥን ድማ እስራኤል ንሉዓላዊ ግዝኣት ሶማሌ ብምጥሓስ ዝሃበቶ ሃገራዊ ኣፍልጦ ንሶማሌላንድ ፈጺሙ ተቐባልነት ዘይብሉ ተግባራዊ ዘይኸውን ክብሉ ጠቒሶም ኣለዉ። ኣብዚ ጉዳይ እውን ቀጸልቲ ሃገራት ከምዚ ዓይነት ተቃውሞ መግለጽታት ከውጽኡ ትጽቢት ይግበር። ብፍላይ ድማ ሊግ ዓረብ ዝኾነት ሶማሌ በዚ መልክዕ በእስራኤል ንዝገጠመ ሓደጋ ንምምካት ኩለን ኣባል ሃገራት ሊግ ዓረብ ኣብዚ ጉዳይ ኣብ ጎኒ ሶማሌ ብምዃን ኣንጻር እስራኤል ናይ ተቃውሞ ምንቅስቓስ ክካየዳ ተጽቢት ይግበር። ብፍላይ ድማ ኢራን ኢዳ ክትሓውስ ትጽቢት ዝግበረሉ እዚ ጉዳይ እዚ ኣብ ቀርኒ ኣፍሪካ ካልእ ዝኸፍእ ሓደጋ ይመጽእ ከም ዘሎ ዘመላኽት ጉዳይ እንዳተፈሓለሉ ይርከብ። ኣብ ማእኸላይ ምብራቕ ከቢድ ሓማስ ክትፈጥር እትፍለጥ እስራኤል ነዚ ጉዳይ ናብ ቀርኒ ኣፍሪካ ሒዛቶ ምምጻእ ስዒቡ ድማ ህዝቢ ቀርኒ ኣፍሪካ መጻኢኡ ከቢድ ስጋኣት እዩ እንዳተፈሓለ ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እንዳሃሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ መንጎ ኤርትራን ግብፅን ዓሰብ ንምልማዕ ዝተበጽሐ ስምምዕነት ስዒቡ ቅድሚ ናብ ተግባራውነቱ መስግጋሩ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምውላዕ ዝዓለመት ዝመስል ሰፊሕ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ሎማዓንቲ ብወገን ኢትዮጵያ ተሰሚዑ እዩ። ብፍላይ ድማ ኣፈኛታት መንግስቲ ኢትዮጵያ ከም ዝኾነ ዝነገረለን ሚድያታት ኤርትራ ሎማዓንቲ ብኣንፈት ክልል ዓፋር 4 ከባቢታት ክትቆጻጸር ዝኽኣለትሉ መጥቃዕቲ ፈንያ ክብሉ እንዳኸሰሱ ይርከቡ። ንቡሬ፣ ዳንካለ፣ ጋርቦንና ኣዋል ዝተባሃሉ ከባቢታት ኤርትራ ሰራዊት ኣዋፊራ ኢትዮጵያ ወሪራ ዝብል ክስ እንዳቕረቡ ዝርከቡ እዞም ሓይልታት ኣብዚ ጉዳይ ዝዘርግሕዎ ሓበሬታ ኮነ ኢሎም ኣብ ልዕሊ ኤርትራ ወራር ንምፍጻም ዝዓለመ እዩ ክብሉ ብዙሓት እንዳጠቐሱ ይርከቡ። መንግስቲ ኢትዮጵያ ዓለም ብዝፈልጦ መንገዲ ስርዓትን ሕግን ተኸቲሉ ኣብ ጉዳይ ዓሰብ ዘለዎ ድሌታት ንምምላእ ጻዕርታት ኣብ ክንዲ ምግባር ሕዚ እውን ካብ ሓቂ ዝረሓቑ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ወፍርታት ብምግባር ኤርትራ ብምጽላም ፖለቲካዊ ወይ ከዓ ዲፕሎማሲያዊ ከስቢ ንምርካብ ዝገብሮ ዘሎ ጻዕሪ ግን ብብዙሓት ተቐባልነት ክረክብ ከም ዘይከኣለ እዩ እንዳተጠቐሰ ዝርከብ። ብሓፈሻ ቀርኒ ኣፍሪካ ከም ሽሙ ቀርኒ ኮይኑ ኣብ ዝኸፍአ ወጥሪ ጥሒሉ ቀፂሉ ይርከብ።